هنڌ مديني جي ٻاهران باهه پئي اچي، اوڏانهن لٺ موڪليائين، باهه موٽي وئي. عمر! درياء نه ٿو وهي، مصر جو نيل درياء، ڇا ڪيو؟ چي مان عمر ان درياء ڏي چٺي ٿو لکان. چٺي ٿو لکان، چٺي، ۽ چٺيء ۾ منت نه ٿو ڪري، حڪم ٿو ڪري. ڇا ٿو چئي؟ ان ڪنت تجري من امر الله. من عبدالله الي بحر النيل، حضرت عمر جي چٺي آ، چئي ٿو الله جو ٻانهو عمر ٿو ڳالهايان. اسان ته پهريون عهدا ٻڌائيندا آهيون نه، ڊي پي او پيو ڳالهايان، گپچاڻيء جو ايس ايس او پيو ڳالهايان، واپڊا جو لائين مين پيو ڳالهايان. اسان پهريون عهدا ٻڌائيندا آهيون. حضرت عمر ائين نه ٿو چئي امير المومنين ٿو ڳالهايان، نه. چئي ٿو من عبدالله، الله جو ٻانهو عمر ٿو ڳالهائي. ۽ چوي ڇا پيو، ان ڪنت تجري من امر الله، اي درياهه! جي تون پاڻ ئي وهندو آن، اسان کي تنهنجو پاڻي نه ٿو کپي، جي توکي رب وهائيندو آ ته مان عمر پنهنجي رب کي منٿ ٿو ڪيان توکي وهائين. هيء منٿ رب کي ڪبي آ، مخلوق کي نه. هي اسان وارا ڪامريڊ به هڪڙي سال ويا ها سيد وٺي قرآن کڻي گيتا کڻي درياء ۾ سجدا ڪيون درياء بادشاهه ڪڏهن وهندي درياء بادشاهه هئا بادشاهه هئا ته پوء گهر وٺي وڃو درياء بادشاهه هئا نه پوء دعوت ڏئي گهر وٺي اچس جو جتو جو الله! هاء! درياء کي وڃي منٿون ڪيو، درياء ڪڏهن وهندي؟ رب چيو، درياء آيا به توکي نه ڏيکارين مستي. اچي جو درياء ڇتو ٿيو ته ڪامريٽن جو مٽ نه پيو ٿئي. مون ڏي آيا، سائين هلو ڪوٽڙيء تي مصلو وڇائي دعا گهرو. منهنجو درياء ٿو چئي، منهنجي گهر آيا، مان به گهر ايندومان. اهي ته هندو آهن جيڪي گنگا ۽ جمنا کي پوڄين. رب جو قسم مسلمان مخلوق کي منٿ نه ڪندو آ. مسلمان جي منٿ ڪندو آ ته عرش واري رب کي ڪندو. ڏاڍيان زور سان.